اے گوبردیں او سعید اللہ ہستیں۔ سعید اللہ کہ شعر و قصہ جنتیں، مرچی شیں گاڑی چلائینگا ایں۔ او سعید اللہ، او بجا مارا بلے دور نہ دیئے، ہاں؟ گاڑی ءَ گوں کہیراں نہ جنے، او۔ او، او۔ ادا ما اے گوبردیں ما۔ او۔ او۔ ادا ما اتکگیں دورا کہ ناک موسی ءِ، ایشی نام تیجاری۔ او، تیجاری ایں۔ اے ہستیں گوبرد باغاں دیما ظاہراں۔ و مرچی اتکگیں ڈور چارگا من و سعید اللہ و ادا ما کپینجر دیتگاں۔ باز وشیں ندارگ و گوبرد کہیر و درچک و دار و اے کلیریں۔ انچو کہ گوشتی شاہین پاٹوکاں ہستیں کلیر ءِ، بے تاکیں کلیر، تاکی ایں کلیر ٹولا۔ ما شمارا گوبرد جنگل سیلا ہمراہ کنیں گوں۔ شما مئے ہمراہ بہ بیت تو اے ندارگاں چاران بکنے۔ باز وشیں ندارگاں۔ او، گرمیں، انو گرماگیں، اے شاتلی ءَ بالکو۔ باز وشیں ندارگاں، بلے چونکہ ادا ہور نہ بوتا۔ اے درچک و دار درو استیں مرتگ انت و گیمرتگ انت و اگاں ادا ہور بارندگاں بہ بی، ادا سک ڈولدار بی۔ اے استیں مشین اے، فاروق مشین اے گوگردا۔ او چدا ما دیما روان ایں، دیم پہ گوبردے بازارا۔ ہاں، مچاں ظاہراں مشین ءِ دیما۔ او، ایش سعید اللہ۔ سعید اللہ تو ہستیں؟ ہاں؟ تو وتی، تو وڑے گاڑی چلائینگا ئے، بارے تو قصہ مصہ آں وتی گڑا جتگ انت، تو چے گوشگ لوٹ ئے؟ ہاں، تو وتی چاروکاں چے گوشگ لوٹ ئے؟ ہاں، تو کئے؟ سعید اللہ ئے؟ ہاں، ہاں، اے سعید اللہ ئے۔